گەپلىرىنى ئاڭلاپ بەك ئىشخانام بىر يەڭ بولۇپ كەتتى. سىزگە بەك رەھمەت، چوڭ رەھمەت، راست. سىزنىڭ دەۋاتقىنىڭىزنىڭ ھەممىسى توغرا، ئاڭلاۋاتقان سىلەر ھەممىڭلار، قېرىنداشلار. راست، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئاشۇنداق بولۇۋاتىمىز ئۇ ياقتىكى. مەن تۇرسۇنئاي زىياۋۇدۇن. غۇلجا، كۈنەس ناھىيەدىن بولىمەن. 18 ياشقىچە غۇلجىدا تۇردۇم مەن. بايىقى يەنە فېۋرالدا مەن ئاشۇ غۇلجىدا بولغان، ئۇ چاغدا كىچىك ۋاقتىمدا، 16 ياش ۋاقتىمدا. بۇ قىرغىنچىلىق شۇ چاغلاردىن باشلىغان بىزگە. راست، ئۇيغۇرلارنىڭ قىرىلغىنى، ئاخشىمى قىرىۋەتكەن بولسا، ئەتىگەن ھېچنېمىنى كۆرسەتمەي، ئاشۇ يەرنى پاپپاكىز يۇيۇۋېتەتتى، ھېچنېمىنى كۆرمەيتتۇق، پەقەت قىرغىنچىلىق كېچىدە بولاتتى. ئەتىگەن ھېچنېمە بىلمىگەندەك، ئاشۇنداق راست، ما كىشىنىڭ دەۋاتقىنى شۇنداق توغرا. ئاشۇنداق دەرىجىدە بىزنى ئالدايدۇ، ھېچنېمىنى، بىر ئىككى ئادەم يا 10 ئادەم، 2000 ئادەم ئۆلسە، ئىككى ئادەم ئۆلدى دەپ ئاشۇنداق كۆرسىتىدۇ بىزگە. ئۇ يەردىكىلەرمۇ ئىشىنەلمەيسىز، ئۆزىڭىزمۇ بىلەلمەيدىغان دەرىجىدە، شۇنداق دەرىجىدە قىرغىنچىلىق ئۇ. مەن بىر يولدىشىم قازاق، قازاق بىلەن توي قىلىپ مۇشاققا كەلگەن. 2011، 5 يىل تۇردۇم مۇشاقتا مەن. شۇ 5 يىل تۇرغان سەۋەبىمدىن گراژدان بەرمىدى ماڭا. ئېلىپ كەتتىم خىتايغا. بېرىپ شۇ لاگېرگە تۇتۇلدۇم شۇ 2017دە. بىر قېتىم كىردىم، ئۇ چاغدا بىر ئاينىڭ ئىچىدە ئۇ يەردىن ئاغرىپ، قاتتىق ئاغرىپ كېتىپ، يېنىپ ئاچىقتى. يەنە 2018 يەنە كىرىپ كەتتى. بىر يىل ياتتىم. ئەمدى بۇنىڭ ئىچىدىكى ۋەقەلەرنى پۈتۈن دەۋاتىدۇ قاغىمۇ. لېكىن كۆزۈم بىلەن كۆرگەن، مەن ھازىر يۈرەك ئاغرىق بولۇپ قالدىم، شۇڭلاشقا دەپ كەلسەم بىر خىل بولۇپ كېتىمەن، مانداق سورۇنلاردا تېخىمۇ دېيىشكە ماڭا بەك. ئۇنىڭ ئىچىدىكى ھەقىقىي، ئۇنىڭ ئىچىدە بولۇپمۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ بەك ۋەھشىي ئاشتاق قىينايدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە قازاق يولداشلار پۈتۈن مۇسۇلمانغا قارىتىلغان نەرسىغۇ، بۇ خىتاينىڭ ماشتاق سىياسىتى بۇ. بۇ بۇرۇندىنلا ئاشتاق قارىتىپ يوقىتىشقا ھېچقانداق مۇمكىنچىلىك. ئۇ ياقتىكى ئۇيغۇرلارنىڭ، ئەمدى بىز ئۇيغۇرلار ھەقىقەتەن ئاشۇنداق بىر نېمە دەيمىز، ھەرقانداق ئىش بولسا قولىمىزدىن كېلىدۇ بىز ئۇيغۇرلارنىڭ ئاشۇنداق. ئۇ ياق ئۇيغۇرلارمۇ شۇ. ھەرقانداق بىر ئىشنى قىلسا ئالدىغا ماڭىدۇ. بايمۇ ئۇيغۇردىن چىقىدۇ، پۇلى بارمۇ ئۇيغۇردىن چىقىدۇ. ھەرقانداق بىر ئىشنى ئالدىغا ئېلىپ ماڭالايدۇ. شۇڭلاشقا بۇ خىتايلارنىڭ قارىتىلغان بىر باستۇرۇۋېتىش سىياسىتىدە ئۇنىڭدىن چوقۇم بۇلارنىڭ باش كۆتۈرۈپ چىقىپ كېتىدىغىنى بۇ خىتاي بىلىدۇ شۇ چوقۇم. شۇڭلاشقا مۇشۇ سىياسەت بىلەن چوقۇم باستۇرۇۋېتىش كېرەك دېگەن، قانداق يوق قىلىش، ھېچقانداق ئامال تاپالماي، ئاشۇنداق قىلىپ باقتى، مانداق قىلىپ باقتى. بۇ لاگېرنى شۇنىڭدىن كېيىن ئاشتاق چىقارغان. ئۇنى يەنە بىزنىڭ ئاشۇ، مەسىلەن، ئۇيغۇرلار ما كىشى بايا گەپ قىلدىغۇ، پەقەت بۇ ئۇنداق دېيەپ، بىزدە ئۇنداق يوق. ئۇنداق دېيەلمەيمىز، ئوتتۇرىغىمۇ چىقالمايمىز. ھە، ئۇ يەردە تۇتۇپلا ئەكېتىدۇ. مانا مەن ھازىر قازاقىستانغا كەلگەندىن مۇشۇ دۆلەتتە ئەمدى مەيلى ماڭىمۇ ھازىر خەتەر تۆنۈپ تۇرۇۋاتىدۇ. گەپ قىلىۋاتىمەن، لېكىن مېنىڭ گراژدان يوق. ھەتتا تۇراقلىق تىركەو دەيمىزغۇ ئەمدى سىلەرنىڭ بۇ يەردە. بىزدە نوپۇس ھېچنېمە يوق. ئاشتاق بەرمەيۋاتىدۇ. يولدىشىم قازاق بولسىمۇ، 5 يىل تۇرۇپ ئارالماي كەتتىم. يەنە بۇدا لاگېردىن كەلدىم، تېخى يوق. 10 كۈن ۋاقتىم قالدى. شۇنداق خەتەر ئاستىدا تۇرۇۋاتساممۇ، لېكىن ئەمدى مەن ئۇ ئۇيغۇرلار ئۈچۈن مەيلى قانداق بولۇپ كەتسىمۇ، ئۇ كۆزۈم كۆرگەن ۋەھشىي قىرغىنچىلىق، باسقۇنچىلىق، ئۇنىڭ ئىچىدىكى ئاياللىرىمىزنىڭ قىرىلىۋاتقان، ئەرلىرىمىزنىڭ چانىلىۋاتقان، ھەتتا ۋەھشىي ئاسىلىپ ئۇرۇۋاتقان، ئۇنىڭ ئىچىدىكى ۋەھشىيچىلىكلەرنى بىردىن سۆزلىسەم، 4-5 سائەت سۆزلىسەممۇ سۆزلەپ بولالمايمەن. بولۇپمۇ ئۇيغۇرلارغا بەك ئېغىر. ئارتۇق بالا تۇغسىڭىزمۇ جازالىنىسىز ئۇ يەردە. ئۇ پەقەتلا ناماز ئوقۇغانغا كىرمەيدۇ ئۇ يەرگە. ئۇ چەت ئەلگە چىققاننىمۇ ئەكىرىۋاتىدۇ. بانا تېلېفوندا بىرسىلەر پاراڭلىشىپ قالسىمۇ، لاگېرگە كىرىپ چىققان بىلەن پاراڭلىشىپ قالغاننىمۇ ئەكىرىدۇ. شۇنداق دەرىجىدە ئەمدى ئۇلارنىڭ نېمە، بۇ ياۋۇز خىتاينىڭ ئەمدى نېمە دەپ چۈشەندۈرەلمىگەن دەرىجىدە ئاشۇنداق ياۋۇزلۇق ئۇيغۇرلارغا كېلىۋاتقان. ئەمدى مەن ئۇ مەيلى نېمە بولۇپ كەتسە بولۇپ كەتسۇن، مېنىڭ ھېچقانداق ئىشىم پۈتمىسۇن، مەيلى مەسىلەن خىتاي ھازىر ماڭا تاجاۋۇز قىلىۋاتىدۇ. ھەر قېتىم قورقۇتۇۋاتىدۇ. ھەتتا تېلېفونلىرىمنى ئاياقتىن كەلگەن تاشلىۋەتسەم، مېنى يەنە ئاشۇ قوشنا قولۇملارنىڭ ئاشاق مۇشاق كەلگەن قازاق يولداشلاردىن مېنى ئىزدەۋاتىدۇ. قەيەردە؟ مانداق قىلسۇن، بىز بىلەن ئالاقىلاشسۇن، ئۇنى تۇتۇپ ئەكىرىمىز. بەرىبىر قازاقىستان بىزگە تۇتۇپ ئەكەپ بېرىدۇ دېگەندەك. لېكىن مەن قورقمايمەن دېدىم. مەيلى، ئۆلسەم شۇ ئۆلگەن ئۇيغۇرنىڭ بىرسى، مەن بىر ئايال كىشى. نېمە، نېمە دېگەن مانا، ما كىشىدە قانچىلىغان، قانچىلىغان قەھرىمانلار، قانچىلىغان مۇنداق راست قەھرىمان ئاكىمىز. مەسىلەن، قانچىلىغان، قانچىلىغان ئۇنداق ئېسىل ئادەملەر ئۆلۈپ كەتتى. ئۇنىڭ ئىچىدىكى نەچچە 20 يىل، 25 يىل، ئەڭ كۆۋىنى 10 يىل ئاشتاق سوتلىۋەتتى. ئۇ يەر ئاستى تۈرمە. ھازىر ئۇ لاگېردىن يىغىلدى دېگەن مۇتلەق يالغان گەپ. مەن كېتىشتىن بۇرۇن ئاغرىق سەۋەبىدىن ئاشۇ يەردىن چىقىپ ئاغرىق بولۇپ قالدىم مەن لاگېردىن. خىتاي ئامال يوق. مېنىڭ يولدىشىم ئەرز قىلىۋەردى بۇ ياقتىن. قازاق بولغاندىن كېيىن ئامال يوق، قايتۇرىدىغۇ مېنى. شۇڭا شۇ ئۈچۈن خوتەن، قەشقەر ھەممە يەرگە مېنى دوختۇر سەۋەبىدىن باردىم مەن. ئۇ ياقتىكى ئېچىنىشلىق. ۋاي، ئۇلان دېسەم، بەك يۈرىكىم تېخىمۇ بەك چىداش بېرەلمەيدۇ. ئۇنى ھازىر سىلەرگە دەپ بەرگەنگىمۇ بەك ۋاقىت جىق كېتىدۇ. بەك ئېغىر دەرىجىدە ئۇيغۇرلارنى يوق قىلىۋەتكەن، چوت يوق قىلىۋەتكەن. ھەتتا كوچىلاردىمۇ بىر ئادەمنى تاماق يەيدىغان بىر ئاشخانا تاپالمايسىز خوتەنلەردە. شۇنچىلىك ئېغىر دەرىجىدە. بىزنىڭ ما غۇلجىلار، ما تەرەپ تېخى، ئۈرۈمچىنىڭ ماياقى. ئەمدى ئۇ ئايەردىن جىق يەڭگىل دېسەم بولىدۇ. ئۇ يەردە باشقا قازاق يولداشلار بار، باشقا مىللەتلەر بار. ئاز-ئاز سىرت ئادەم كۆرىسىز. خوتەن، قەشقەرلەردە مۇتلەق كۆرمەيسىز، مۇتلەق. بىزنىڭ ئۇيغۇرلار قېنى دەپ ئويلايسىز. ھەر بىر ئىشىكلەرگە بارسىڭىز پېچەتلىنىپ كەتكەن. ھەر بىر نېبىر بىر مىليونېرلارنىڭ سېلىۋەتكەن بىنالىرى، ئاشخانىلىرى، كافېلىرى بىراق پېچەتلىنىپ كەتكەن. بىر كوچىدىن بىر ئۇيغۇر ئىزدەپ تاپالمايسىز. بىزنىڭ ھالىمىز ئاشتاق تەس. راست، مۇشۇ كىشىنىڭ دېگىنى، بۇ ئاكىمىزنىڭ دېگىنى بەك توغرا. راست، بىز ئىشقىلىپ ھەر قانداق ئىش بولسىمۇ، مۇشۇ ئۇيغۇرلار ئۈچۈن، مۇشۇ بىزنىڭ نېمىمىز ئۈچۈن، ئۇ ياقتا قىرىلىۋاتقان ئۇيغۇرلارنى پەقەتمۇ چۈشىنىپ يېتەلمەيسىلەر. راست، ئىچىگە كىردىم، مېنىڭ قالغان سورايدىغان سوئالىڭلار بولسا، يەنە چۈشەنمىگەن يېرىڭلار بولسا، مەندىن سورىساڭلار، ھەر قانداق ۋاقىتتا مەن جاۋاب بېرىمەن. ئۇنىڭ ئىچىدىكى ۋەھشىيلىك ئاشتاق قىردى. ئەمدى ئۇنى نېمە ئۈچۈن بۇنداق خىتاي نېمە دەپ بۇرۇن باشتا ئويلايتتۇق بىزمۇ. نېمە ياۋۇزچىلىقتۇ بۇ دەپ. لېكىن جىق كەلگەن تۈپ يىلتىزى شۇ ئۇيغۇرنى قۇرۇتۇش. ئەمدى ھازىر ما ۋىرۇس توغرۇلۇق دەيدۇ بۇ كىشى. مەن ھازىر ئەنسىرەيدىغىنىم بۇ يەرگە يېنىپ كەلدىم مەن. يېنىپ كەلگەن بولساممۇ ھازىر بىر ئەندىشە، بىر ئەندىشە بار. مۇشۇ ۋىرۇسنىڭ گېپىدىن بۇرۇن يېنىپ كەلگەن. مەن 9-ئايدا كەلدىم. ھازىر مېنىڭ بىر ئەندىشىم ھازىر ئۇ بىزنى تەجرىبە قىلدى ئۇنىڭ ئىچىدە. ھەممىمىزگە ئوكۇل سالىدۇ، ئانىڭ ئىچىدىكى ئادەملەرنى ئاچىقىدۇ. ھەر خىل ئوكۇللارنى سېلىپ ئادەملەرنى، مەسىلەن، ئىشىككە خىتايغا ئەكەتكەنلەرمۇ بار. مەسىلەن، بار خالتا كىيدۈرۈپ باشلىرىغا ئاشتاق نەچچە نەچچە ئاپتوبۇسلارنى يۆتكەپ كەتكەننى كۆزىمىز بىلەن كۆردۇق. لېكىن ئاشۇلارنى پۈتۈن تەجرىبە، كۆز ئالدىمىزدىمۇ تەجرىبە قىلىپ، بىزلەرگىمۇ ئاشتاق قىلغان ئوكۇللارنى سالغان. كەلگىلى داۋالىنىۋاتىمەن، مەن داۋالىنىۋاتىمەن، مانا قان تازىلاش نېمىسى ئاشتاق ئىشلىتىۋاتىمەن. ئۇنىڭ ئىچىدە ئۇنىڭدىنمۇ نۇرغۇن تەجرىبە قىلغانلار بار. مەن ئويلايمەن، بۇ ۋىرۇسنىمۇ بۇلار بىكار ئۇنداق قىلىۋاتمايدۇ. بۇ چوقۇم ئاشۇنداق بىزگە قارىتىلغان بىر ۋىرۇسنى ئاخىرىدا كېلىپ ئۆزلىرىگە يۇقتۇرۇۋالدى. ئاللانىڭ قۇدرىتى مۇنداق ئۇلۇغ. چوقۇم ئۆزلىرىگە يۇقتۇرۇۋېلىپ، ئاشۇنداق بىر ئىش تېرىدى بۇلار. ئۇنىڭدىن ئەمدى بۇنى ئەڭ قورقۇنچلۇقى شۇ، لاگېرغا يۇقتى دېگەن گەپ مۇمكىن ئەمەس. ئۇنىڭدا ئەمدى ھېلىقى نېمە قىلالمايدۇ ئۇنى. كونترول قىلىپ تۇتۇش دېگەن نېمىسى، ئۇنىڭ ئىچىدە ھېچقانداق مۇمكىنچىلىك يوق. بىز ئاچ قالىمىز، ھەتتا تاماق، نان، مۇنچىلىك نان ئۈچۈن يىغلاپ، قاقشاپ، تىزلىنىپ يالۋۇرغان كۈنىمىز بولدى. ئۆلۈپ كېتىدىغان بولدۇق، تاماق بېرىڭلارچۇ دەپ. ئۇ دەرىجىدە تۇرغان يەردە ئويلاپ بېقىڭلار، بىر يىل بويى بىر چىشلەم قارا گۆش كۆرمەيسىز. قانداق قىلىپ ئۇنى قارشى تۇرۇش نېمىسى مۇمكىن ئەمەس، يوق. مەن ئۆزۈممۇ سېسترا كەسپىم. مېنىڭ يولدىشىم دوختۇر، مېنىڭ كەسپىم سېسترا ئۆزۈمنىڭ. مەن مېدسېسترا نەچچە يىل ئاشتاق نېمە ئىشلىگەن دوختۇرلۇق. مەن ئۇنىڭ تەجرىبەم ئۇنىڭ ئىچىدە. كۆزۈم كۆرگەننى ئاشتاق ئويلايمەن-دە، بۇنى بىز قىلغان تەجرىبىلىرى بىلەن ئۇنىڭ ئىچىدە مۇمكىن ئەمەس. لاگېرغا يۇقتى بۇ مەقسەت. ئەمدىكى لاگېردىكىلەرنى قانداق قىلىش، ئاشۇنى يۇقتى دەپ يوق قىلىۋېتىش مەقسەتمىكى دېگەن بىر كاللامغا كىرىدۇ. ھەرگىز كېچىلىرى ئۇخلىساممۇ، ئاشۇ ئويغىنىپ كېتىپ، ئاشۇ كاللامغا كىرسە ئولتۇرۇپ كېتىمەن، ئويلىنىپ، بۇ راست نېمە بولۇپ كەتتى؟ ئۇنداق بولغاندا بىزنىڭ ئۇ تېخى چىقتى دېگەن گەپ ئۇ مۇمكىن ئەمەس. مەسىلەن، بىر بىز 3-4 مىليون بولسا، شۇنىڭ بىر 10 مىڭى چىقتى دېسە، قانداقكى قالغىنى؟ ئۇ ھېلىقى كۆرسىتىۋاتقان مانا چىقتۇق، ھەممىسى كۆرگەزمە. مۇمكىن ئەمەس، ئۇنىڭغا ئىشەنمەڭلار. لېكىن دەيدىغىنىم، قېرىنداشلار، ھەممىڭلار، مەن بۇرۇن ئويلايتتىم، يېڭى كەلگەندە بۇ يەردە ھېچكىمنىمۇ تونۇمايمەن. لېكىن بىزنىڭ ئۇيغۇرلار نېمىشقا مۇشۇنداق ياتىدىغاندۇ؟ ئاشۇ ئاتاجۇرت دېگەن قازاق نېمىسىنى بىلەمسىلەركىن؟ شۇنىڭغا مەن بارغان ئەشەدە سۆھبەت بەرگەن. ئەشەدە ئاشۇلار قازاقلار، قازاقلىرىمىز ئۈچۈن دېسە شۇنچىلىك يۈرىكىم ئاغرىپ، ھۆركىرەپ يىغلاپ چىقىپ كېتەتتىم. بىزنىڭ ئۇيغۇرلار نېمە ئۈچۈن بىر كىچىككىنە بولسىمۇ ھەرىكەت قىلمايدىغاندۇ؟ بىر نېمە بولسىمۇ، بىر ئېغىز بولسىمۇ بىرسىنىڭ ئالدىغا يىغلاپ بېرىپ بولسىمۇ، بىزنى قۇتقۇزۇڭلار دېمەيدىغاندۇ دەپ. جېنىم قېرىنداشلىرىم، دەيدىغىنىم، ھەممىمىز بىرلىكتە زادى ئاشۇ قېرىنداشلىرىمىز ئۈچۈن چىقىپ بىر ئىش قىلايلى، بىراز بولسىمۇ قولىمىزدىن كەلگەننى قىلايلى. مەن مۇشۇنچىلىك سۆزلەي، قالغان سوئاللىرىڭلار بولسا يەنە جاۋاب بېرىمەن. تۇرسۇنئاي قېرىندىشىمىزدىن ئاللا تائالا رازى بولسۇن.